بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن اهتدى بهديه إلى يوم الدين أما بعد سيدي عادد اينو ايد ولاليال وحين ان شاء الله تعالى شيخ كود الاخري دونا سؤالي ددوينا نغا سو غاري سائل كان الشيخ سؤاشا وحا وليهي وا غبر وحي تيري هويداي وحي بين جيرتاي دارك دارك اسيان كاما ان جرو ان كودن جيره لعقتا وان كو سين دونا كديب هويداي واي ديماتاي iyadoo deyntii iyo xoolihii ugu leh arinta noocaasi ah badayn bay ugu noqonaysaa inaan gudo ayaa waajib ah saadii aan gudaayo sidee baan u gudayaa aan u bixinayaa afiiduna barakallahu fiikum alhamdulillahi rabbil alamin wal aqibatu lil muttaqin wala udwana illa ala zalimin wa sallallahu ala nabiyyina muhammadin wa ala alihi wa sahbihi wa sallama tasliman katira qofku xoolaha waalidkii isagu ma laha waa kala madax bannaan yihiin qofka iyo waalidkii xagga milkiga iyo lahaanshaha marka laga hadlayo marka hooyada wixii aad ka amahatay waa deyn ay kugu lahayd haddii ay dhimatayna xoolahaas waa xoolo dhaxala adigoo quri haddii aad dhexlaysay waxaad bixinaysaa ma jirtay waa adiga ayaa yeeshay oo ay kugu wareegeen haddii cid kale ay dhaxalka kula lahaydna waxay noqonaysaa xoolaha inaad iska bixiso oo dhaxalka lagu daro si dadka kalena qaybahooda ay u helaan adiguna wixii kaaga soo hagaaga dhaxal ahaan marka loo qaybiyo ayuunbaad ku leedahay wallahu aclam baaraka allahu fiiku axsan allahu ileyk sheekh saa'ilkan waxa uu leeyahay waxaad ka warantaa sheekh dadka qaarkood oo yidhaahda sheekh maxamed bin cabdilwahaab dacwadiisi waxay ku dhisnayd kala saarista diinta iyo dowladda fikirka noocaasi masaxba afiiduna baraka allahu fiikum fikirkaasi maaha fikir saxa xataa taariikhiyan marka la eego iyo waxa qoran iyo sida waaqicu ahaa waqtigii imaamkaas alimaam maxamed bin cabdilwahaab almuslix almadluum wuxuu ahaa nin muslixa waqti jahli fara badan dadka wahayey waxyaabaha khuraafaadka iyo shirkiyaadka iyo xabaalaha in naf laga dayo in lagu wareegaana aaday u faaftay waxyaabaha kale ee khuraafaadka ee caqiidada qofka dhaawacaya sida baasaysiga iyo sixirka iyo faaliyaha in loo taga iyo waxyaabaha noocaas iyadoo aaday u faafeen ayaa sheekhaasi uu noqday nin daaciye oo dadka la dhex istaaga isaga iyo ciddii ilaahay subxaana wa tacaala uu raacshay inay dadka ugu yeedheen caqiidada saxda ah in fara badan baa been abuur laga sameeyaa oo dadka ahlushirkiga khuraafiyiinta ah iyo dadka ahlulbidaca ah ee sunnada iyo ehelkeedaba neceeb ay ku been abuurtaan laakiin waxaa alxamdulilaahiya sheekhaasi wixii uu yidhi iyo wixii uu qorayba inaanay lumine maanta ay yihiin kuwa lahayo xataa arasaa'ilu shakhsiya waraaqihii uu diri jiray nimankii madaxda ahaa culimada qaarkood uu u diray mashaayikhu lqabaa'il qaarkood uu u diray isagoo u nasteexaynaya xaq u sheegaya baadilna uga digaya waa mudawar oo maanta way qoran yihiin waxa ku qoranina waa aayatun min kitaabi illaah aw xadiiun min sunnati nabiyi calayhi salaatu wasalaam aayad kitaabka ilaahay ka mid a iyo xadiid axaadiidta nebiga calayhi salaatu wasalaam ka mid a oo masalo uu daliishanayo waxaa soo raacaa waa hadalkii saxaabada iyo taabiciinta dadkii iyagana raacitaankooda iyo ku dayashadooda ilaahay subxaana wa tacaala uu ammaanay bal adigu waxaad akhridaa kitaabka lahaa kitaabu tawxiid in badan baa laga yaabaa dadka khuraafiyiinta ee xabaalagaleenka ee dadka dhintay barya ee shirkiyaadka sameeyaa inay si kale kuugu sawiraan ay kuu bahalageliyaan bal aduu soo qaado adiga laftaada intaad soo qaatay kitaabu tawxiid eeg maxaa ku qoran kitaabu tawxiid haddaad ka hesho wax ilaahay kitaabkiisa khilaafsan qur-aanka ama xadiidka nebiga calayhi salaatu wasalaam ama hadallo kale oo dadka lagu luminayo lagu marin habaabinayo
جوب كتاب التوحيد هون دواني لكن هذا كو عرقته يدو لقاها الله يحق إلهي كتابك محلل مجي عيسى كتاب التوحيد الذي هو حق الله على العبيد وكتابك كور رمي التوحيد ككليينتا إلهي الدوميس حقه وقليه وكتاب الدودة يحق إلهي سبحانه وتعالى شرف بانو تا كتاب كاسو كليه إن فربضان با شيخ محمد عبد الوهاب القبير أبورتي وحانت إلى الشيخ لراء عبد العزيز على عبد اللطيف وقرأي كتاب لراء هذا دعاوي المناوئين لدعوة الشيخ محمد بن عبد الوهاب وكتاب مجلد والله دارعي وحال الله لو حي بين أبور يدعاية شيخاي كشيغان أي كتاب كشيخا سكسو أروري ومد والبو شيغي يتواب تيدا إصدق وليبا تواب تيدا ككيري كتب الشيخ إيو هذا الذي سي إيو هذا الذي أردي ديس إيو أولاد ديس ويرقع علماء بودالي سيدا عبد الشيخ عبد الله بن محمد وكذلك عبد الرحمن وفتح المجيد كقري وحنا كسفر عبير رقع علماء وعبد اللطيف كشيخ عالم كوزير كا المملكة العربية السعودية وزارة الشؤون الإسلامية والدعوة والإرشاد والشيخ صالح بن محمد صالح بن عبد العزيز بن محمد بن إبراهيم بن عبد اللطيف بن عبد الرحمن بن حسن بن محمد بن عبد الوهاب وحاول أقرأت المحاكو بريئة بترسينتي سميس كرير باتي مايا وحاول بترسينتي سيبراي إساقا لقب لابو إلا ووقي سافوقا إنو كشاكين إنو أي وضع علماء ومدو لبوي يا الشيخ عالماء وكتب له علمي قيسة لقب فايديستو يا الله من نصر ابترسيني النصر هذا يا ابو في عنا هذا قروح بنوي رجعوا ذا علماء ذا نيجا كوا ابترسادي أرنتن مركا إن كوساب صن إنه الدين تي الدولة ذا كلا صاري أنا تاهر أمان مقلبة دعاية تاهر الوقفة فيها كتب تقار كود وقرآن كمان أرق والله جاي أبغى سدد كقار كود وحول بين إسك جهدلان شيخ محمد بن عبد الوهاب رحمه الله تعالى وحكم باقي تحكيم كتاب الله ضدك إن لو حكمه كتابك إلهي ودينك إلهي حكمته حتى كتاب كيس كتاب التوحيد أي أرنت أساق قرنته ودينك إلهي ضدك إن حكمته حقوق ده إلهي التوحيد ككفر عن طا مد كم يدوي وأنا تي شيخ وحكم باقي الحكم غير ما أنزل الله إلهي الشرع كيس وحنا هين ضدك إن لو حكمه قوانين هي حيران هي وحلا مدنة أما علماء لقوا الدعوة حلالين توحي إلهي حاران تمين أما حاران تمين توحي إلهي حلالي آدي آد بو قدق الشيخ إن وحانو تقي مركبة نين مضح والدولة قود كمي تيرين هالكا عددك غير كود بوحي رادان الخلافة العثمانية بهالكا كتلين سو خروج وكسمي وكوب حيو وحويان ولدق على ما يحوك وكقور تقي سواء تاريخيا تاريخ الدويا خلافة العثمانية كما يتلين بلاد الحجاز تولكسته درعية إحصاء غيرها تولكسته ميلكسته قبيلة يدقنتهاي ننبا قونو وقتلنو إمارة قونية باكر اسمين رقي كتلين يي ركم إذا يوتقي ومركي ورننكي الدرعية كتلين يبا قرب استاقي مركي دنبسه سيدي لوخ وخنا يي وكوري من شيخ ويسكت الشيخ مو دباطي لكن ويسكت الشيخ محمد بن سعود رحمه الله تعالى وهانن قرية كتلية تولو أي شيخ ولت جاي دعوة التوحيد ركاسو كو قرب استاج إلى أين سبحانه وتعالى وكو عزي والدولة دي سوا تا إلا ما أنت قائم كا إلا ما أنت تاجن توحيد كي عدالة دا يا الدولة دوها يكسي تيران شركه هي الظلم هي بدع من دولتها ويدوميا ويبابيا ركارنتاس ارين صحما غودهانا وحا ددك قار كود اي شيخ شيغان وحتى وح قف مسلم ورميسن كرما نين عالمه ومسلمه توحيده كباقيه ومسلمين دح جوغي اي قار كود نبي نمو شيغت يا سبحان الله كتاب التوحيد بي كو قرنتahay حديث ورسوله كغدغي بين علياش النبي نمدا شيغان دونا قاربا اسكوره نين با ايداميو مركاسو غورعد سبحان الله كيف يمكن هذا سي صورتك الكوديتا سغا با ايدام جيرتو كان جيري ونين عالمو وحويان مسلمه هاي
ربنا يصدق إله أبو الشيخ التوحيد كي قيبي سمرك الله جوار ربنا وقف جاهل أمام مغرضه وشيده كلاله مرك الله يرى إله يسألوه كليين يصدق قاب إن ربي نمدي سألوه كليين لغوني يرى معبود نمدي مقعيد سياسي فات كيسا ما إله يالله الشيخ مسي حقوق دي إله بلقوا الرمية حقوق دي إله بلقوا الرمية هدي الله يرى إله بلوه تكنية ولو سومية وسكرة دراد دي الله بحينية او درادي لو حجينيا قفك انت الى ما افر اله مشاي مسوي شيغا افر ريمود حقوق الهي كميده و شيغا افر ريمود حقوق الهي كميده قيبها توحيد كن واسداس قف مركا توحيد كان اوغولين خرافات يا شرك قلبيسا و كجيرو ايما هادلده نوعاسا كو هادلاي دك قار كو دوني وهابيه شيخ محمد عبد الوهاب مو اورن وهابيه محمد بن عبد الوهاب مغيس لورن جيرو منو أوران دتكو أنا جاي نراعم بواجبة. منو أوران صدق كقار كود إلى هذا المذهب شناد بان الله إيمي. أو إمام مالك يا شافعي يا أحمد يا أبو حنيفة. مذهب كود مذا أنا هاي الفقه جاها أو شناد بان الله إيمي. لين حنبل يا أبو هابا حق الفقه جا يا فروع دا. أحمد بن حنبل مذهب كيس وحوي أنا هايست. أي ماذا إسلام كان احترامه. وحانو يري شيء عصبة أنا قال لنا ما تشرتو. كتاب كإلهي بأن راعنا يسنة النبي عليه الصلاة والسلام إيو أنه أفهمين السيدة الصحابة رضوان الله عليهم أفهمين واحد عصبة الله اللي يمترت مذهب شناد ما هيسن بدعان الله ما نان إيمان منع أودان ذاتك مناوئين تدعو الدا حق مجدد كإلهي سبحانه وتعالى وصخيري كسور كيدا إن إلي مادان قضى بعد عب ورنا وحقيقة ترتا وإلهدان شريعة الدعوة سكو خلاف سنطح ما هو ذا لا يستطيعون ذلك أبدا. النجونا لسنا وهابية ولسنا من أتباع محمد بن عبد الوهاب. وهابيين منهن محمد بن عبد الوهاب أتباع منهن. نحن أتباع محمد بن عبد الله عليه الصلاة والسلام. وملهن محمد بن عبد الوهاب ذات كهر عام أو تعصبان وعالم علماء الإسلام ككمذا. وحكوا صح سرائي كتاب كسنة وقوة فقينا وصح. وحكوا خل ضمينا ولا جت تجيه. وقاعدة أن كل شقين نوحي هذا الإمام مالك ويري كل يؤخذ من قوله ويترك إلا صاحب هذا القبر قف والب هذا الكيس وحنا ولا قطع وحنا ولا قطع قبر جا قف ككتير مويان رسولك عليه الصلاة والسلام كتير قف كهذا الكيس وحي سحنا ولا قطع أنت لقومي سام الدليل وحي خلدنا ولا قطع أي مدى سيكون رئيس إمام الشافعي أحمد مالك ملين هذا له صاحب أنا له وذقاته سين السقى وران كرنا بل أحد الصحابة صحابة ابن عباس أبو هريرة أينان وران كرين هذا الكود وذا صحبها وواجب وحكموها أبو هريرة وحلمين أذكر رعب إلهي مو وران هب الراع إلهي حلو يتبع ما نزل إليكم من ربكم حق إلهي وحل الذين كسودة تيي راع وإلهي سبحانه وتعالى مركا محمد بن عبد الله ورسولك إلهي أي واجب نقوط أين الرعب بل وحا عقيدة إنا مسنهي إن قال لي متهاي قف كيرا هذا ضدك وح واجب قوة إن هبل راعان وأقواشي سهذا الذي صورنا عيقاتان في الذي صورنا قوة فقط هذا من الكفر بالله أرنت سوا قال لي ما وف النبي قال قف كيرا وح واجب إلى الراع وح الله لي وحسوت شيء لا جي له قال لي ما قوة له ويوقف واجبيه وحار إلهي واجبين قف كدتك قوة واجبيه وحار إلهي واجبيننا وقف شاكتي إنه يهي مشرع صفة إلهي قف شاكتوي تاسينا وكفري يقال نمو داد كنا حد دعوة دا حقيقة دا قرر لي كتبت دا آخري لهايين كما يبودين با نمبا شيخها نين شيخه وهندية واحد تيري كتاب آخرين تيرو مركز طو كتاب كاو لما يوحو كو ختمي تيري نعضل إيا هبار ودوشة كساري الشيخ محمد بن عبد الوهاب لنا أردويد السكم إذا آيات دبيتنا كتاب كي محمد بن عبد الوهاب كتاب التوحيد آيات كل دقيقة مقع الشيخ وكوكو الرائن توكتشر يبوكير الشيخ بالكتاب كاسان هلا سواغة سواخر كتاب كي بالشيخ وقاطي وسواخري أردويد ويدي يقول الشيخ كتاب كورس وني حقا ذاك أنت كتاب كان وليه كتاب لم يدمار وكتابك في عرب سوري محمد بن عبد الوهاب كان مالو والبن عدش يا هبارتو يا كتاب كاقري هل كيف كتبت كيري أو كم من نقضي تدك كتاب كاية كتبت شيخي لم يتكا لغا
توحيد كفافية شركي أنا كديجا نيم بقى معلن وحو أن كوكولا نمجال هذا بربرة دبى ترى أدوان وضع هذا لو أنا رصف في عارس وجرانين دبى ترى حنكوري وني يوم ساجد كا توكتو هرتين محاضرات دي اللي جت شيء ديهم حدو ديدا تدكم ساجد دو وقانا وقول أنت نوغيري مركزول أباي ولا دردار ما وحويري أن نين أولياد الديدن مساجد كهوا وقلاني نين وهابيان مساجد كهوا وقلاني أرنس ده حدنا وشاي بكسان كور هاد دبانو وأبارتو صح ثنابان كور مر هدو كور نين أولياد الديدن مساجد كهوا وقلاني أولياد إلا الديدة أولياد إلا كتاب كيسا كور شاقايا ده إلا الديدة صح ماها كرامات الأولياء أنا عقيدها للصناء كميتا إلا صور هدو كور نين وهابي هوا وقلاني وصح ويان نن كستوى هذه وديد مساجدك، لكن أنا حكوا جب شارين يا، أنا أولي إذا مديد دني وأنا قال وأنا قال هاي وهابي رمي، سو هذا دق عن تيدي بايس وقال، يا، مركاتك حقيقة الدعوة لين يفهمان، ومرك محمد عبد الوهاب الشيخ ينو عالم علماء الإسلام ككم ذا هو، وحي حق صح أنا لقوه فقيه وحي خلدنا لقوه خلافه وياي، يعني سيدا سي وجميد صنادل، لكن أنت بدل حقيقة أنا لو شيخ هيني، وحي أبك لا أو أن صح هين. ودعايده يا لوغو ورما يا الله اعلم بارك الله فيك واحسن الله اليك شيخ سائل كان waxaa u leeyahay hadii aniga oo tukanaya salaad sunna ah aan khaldamo oo aan kaco halkii aan ka salaama naqsan laha miyaan si wadanaya salaada mise dib ayaan u soo noqonaya oo fadhigi aan ku soo noqonaya afiiduna barak allah fiik su'aashu ma'ada salaada dhamaadkeedii uu joogay كاسو كعي مساء التحيات كيف كيس تاجي بحوجة كذا سواش التحيات صلاة التحيات كي الكوفة ديسان لا التحيات كي لا وذي ركع ضوء التراويح ده أياد وكعي وحوي أنكر وكع يعني التحيات كي ودم بيو كجبي حلها نعم نعم هدي قفكو نيودي إنه تكدو التراويح لا بلا برجع عود إنه تكدو وأنا الصدا أفضل كائن لا بلا برجع عود لو تكدو رسولك عليه الصلاة والسلام وحر الصلاة الليل مثنى مثنى صلاة ذهبينك ولا بلا برق عدود ولا بلا تكريا ولا سلام نخسريا علماء قالوا يدافر ولا إسرائيل كراوات شيران لكن قفك خلاف كانوا صلاة دي سكسارا يا في عنا لا بلا بدا وكلقوا وكما رأى الدولة بني يهودي والسهو يهان وكعي وانو صار نقضوا الصلاة دي ونيودوا ودماته وانو صلاة كلها انو نيون انو سيودين والله أعلم بارك الله فيك وأحسن الله إليك شيخ سائل كان waxaa u leeyahay sheekh waxa ka waranta hadda hablaha jooga casrigeenana waxay marsadaan wax la yiraahdo qalin sunne oo midabkiisu madaw yahay oo la mariyo sunniya arinta noocaas ah diintu maxay ka qabtaa بارك الله فيكم arintaas waxay la xukuntaa in dhakoosh hadii inantu ay de ku marsanayso gurigooda wax dhibaato ma la wa marsan karta مردان واحد يبغى تعرف ما ده أولي هنا لو شيءين، لكن مركي جوريا كبر حيصو يدو وتشي بنان هنا يمرستا صح ما، وأنا متكم إذا تبرج كإلهي دمر كوديدي، إلهي سبحانه وتعالى ولا تبرجنا تبرج الجاهلية الأولى، ويا تبرج كإلهي وديدي معني سوحي نقرا يا قروح موتشن قبر وحلا يلقري هنا موتشسو، قروح دنا ولا بنوع. قروح ده إلهي وأبوري يا قروح ده مكتسب كامل لا حدا يا من لا إسماريا سيدا ينكوش وكله لا بد أبارة جبردو إنا رموتشي بواتشي كوا مركي جوري جدا كبا حدا أما إلا تشوك ترجع جنبك كا إلهي بس سبحانه وتعالى يلي ولا يبدين زينتهن يعني دمر كمؤمنات كاي قروح ده ده موتشين وين قريان وح قروح ده كم إذا أودك جبردو مركي جوري جدا كبا حيصو إن الأودو جسمري سابا بنانا رسول كنا عليه الصلاة والسلام هذا لذلك بكيري ساب داود وري ورسولك عليه الصلاة والسلام إلى أيما امرأة أصابت بخورا فمرت على قوم ليجدوا من ريحها فهي زانية قبر كستا بخور أودو سكوش الدامة اسمري سا ودبيتنا رك صامرتا وهاي دبيتنا نتيجة نقطة رقاسي عرفت يودو جي كسو بحيين الدريمان قبل أسوأ زانية من رسولك عليه الصلاة والسلام إن أنا ولقيت بحمان سمين
أما أنا نيوم بالغيها لكن معروف وهي وحنا السماين الصباح حمانت الصباح ودوين كيلو مريء يوحي السبب أي كمدة وهي رجوا الديمون يا مركود وجد سوق عارو مرك إيش الله هلا نوح لغيها با يجي أرتوا واحد كده عين زندي كود وزنا العين زندي إيش أي كده عين هذا أنا كجد عين ويلقى استيان أما تي أوراق كجد عليه مثل بعض رجوا هذي راعيان وزين العين العين تزني وزناها النظر بالرسول عليه الصلاة والسلام صلى مسلم صحيح سوكوري إيه وحنا لقيا بهذا هل كانوا قبل عام يحرير ده تنحم أنت نبتة هيدا وينيد به إن مركز دم به لجاره والله أعلم بارك الله فيك وأحسن الله إليك شيخ سائل كان وحى ولي ما بنانته إن إله إلا قوم جعابه إيه إله سبحانه وتعالى الله ما بحين كرم مجع آن وإلهي سبحانه وتعالى إنه شيجن إنه مجعيس كمديح القرآن كان لقول شيجن أما رسولك عليه الصلاة والسلام حديث صحيح عنه إنه قول شيجن إنه كمديح هاي مجعيد إلهي مرك إلهي بنا أوران ما إنه قدنا أوران ما إنه الله بين أوراننا ما إنه قادك الله إنه نران إنه قماتك أي إب حتى معني سجران ما إنه وحلوقة شيء ده معنى كلا خلده ما إنه ليه بالغيه هذا وضد هربا استعمال الشرين أو ما قال هرب الله كيرين وياه قب يو حيا الله متكلم قذاها كلا يعني كوا كشرة أين قرنا هين معناها لبت أي لي لفتود إلى سبحانه وتعالى ويرد من ولله الأسماء الحسنى فدعوه بها إلى هاي ما قعيه وحلي وانا جود وبدني هاي ودرت كذا وضم بيسو وانا كجاري كوا سين إلى ويردنا وانو كبر ينا ومقتضيه دي وحي كان سنة إلهي سبحانه وتعالى إن كعابدين إن وجوه كان سنة والله أعلم بارك الله فيك وأحسن الله إليك شيخ سائل كان وحى وليه داوين كدمر كويس مريانة يا كوب دلان شير كودة استعمال كودة كورا حكم كودة إسلام أركانة إلا يبي حكم كودة وما حي لا يجوز تغيير خلق الله إلهي أبور كيس إلا بدلا ما بنانا أرنت نوع عاصين وامدو الشيطان كتعلي هاي ولا امرنهم فلا يغيرن خلق الله بني ادم كامر بان قصين دونايو ابورك الهي بي بدلي دونان بوري ابليس وارينو جعل ياي قفك ابورك الهي وابوره انو بدلو حدي قفك سورديسا نوع من التشويه وكجيرو وصالان قفك فروره ياي او كلا ان حالتي خلقتي ابورك سويغا توسنا لو سو عليا ابورك الهي ولا بدلي تاس نقر ميسو هذا يقف كتصالان الكيس واي آدو ديرادان واي دي بيان ودي أفكي بانو اسكو قبان كارين أما إمود أيام با إن سيدا بني آدم كوي بدايهين الكيس لغا ديغا أبور كيلا ولا بدلين نقر ميسا من باب دفع الضرر بين نقر ميسا إن ديب ميشا لغا ساري لكن يدوان تاسي كيرين أفكو ميداب كيلا هوا أبورين وبدلو بدلي استاسو نقر ميسا إنو تشير كيسي قيبا كميدا تشارو ودير كيسر لغويو أما عملية جراحية قلين هالقصة ما يطها القكارة أما كيميكا غفكو اسمارينا يا القكارة أبورك إلهي اللي بدل بيكامتها يا شيدانكو وشعليهي رسولكنا عليه الصلاة والسلام نعد علي المغيرات لخلق الله دمرك أبورك إلهي بدل وحكا الله سعطا كيميكا دال اسمارينا يو ومد نبكي دمانتا شكيانكو شعلي لبعتدع عافي ماذا إلا ذي حتى الدراسات كل قسم يواد مغلسي وضمادي أفريقيا حتى قال هذا هابا ممنوعي وكسو صاري حيرار لغو ممنوعي لبا تدر ما هدير كسراي وحييه ليانو قرى بل قفك أنوغ يديسي إن أي لباتو أي وقاي سريا مركا قفك روما بنانا نفتي سينو لبا عدك لينو لبانو بنانا لا ضرر ولا ضرار أول رسولك عليه الصلاة والسلام من وقفك وقستي من وقستين من الشريعة موقلا الضرر منفي في شرع الله ضرر كوامل الديدة يدبكو ويحي مركز سادتك وديبا يا إلا إيبيو لغا قنع صدام بنانا ورسول كوح رساب داود وريي إن الله إذا حرم شيئا حرم ثمنه إلا هاي شيئا دو حاران تمايو ويحي كسو بحانا إلا هاي وحاران تمايو مركز دوادا حاران تا يكيمي كادا حاران تا قفكي إيبيو لعقو حكشق يستينا حاران بين نقونيسا والله أحرم بارك الله فيك وأحسن الله إليك شيخ سائل كان وحى وليه مصار ورطي انت ماها هو سافرتا عشاها ديكو قاران أي دبي أرين تاسي طاي
توقيت كأن لوح حديو مدة حيرستو ده فرت العشوة صاروا هذا في صحيح مسلم مسلم صحيح سكوري لكن هدي أفرت نقف كأيلا ضافتو مدام ببال لو قرية قضية داسي حديثك كما عدى والله أعلم بارك الله فيك وأحسن الله إليك شيخ سائل كان وحاولي واحد شيخ نوت الممتا حكم كايلي ضهي وحلو يقانا قرناسا حل الشدود قرناسا هدي أن القرآن كقرين يدعو يمقعيد إلهي وحيابك لا يكقرينهين سيدا مقعيتين تعاويذ مقنقلين قفك تشين لمقنقلين أما الله بريه وامد شركيا دعاء غير الله باك قرآن إلهي عدانهم بري الله بريه علماء الإسلام كنوا يسكوا فقالوا إذا حرام طاي حتى هدانوا شركي كقرين مرة دانوا قرآن كقرين يدعى تورا تقرآن كاللغو قرآن لفتيدا أما اللغو قرآن دعوينك سوار وري أما الدعاء كلا صحبا يدعى لفتيدا صحماها وهي رسولك عليه الصلاة والسلام سيدا وحبو مدوين تدك إنو قرآن كتفاي دعوين وكتفاي وسوار ورتك إن دتك بيها اللغو تفا قرآن كعشر لوردقانا وأمدك صار أرتي سلف من الصحابة والتابعين وغيرهم صحابة التابعين تيو يكو كلام علماء الإسلام استعمالين سيد الإمام أحمد رحمه الله مساعدك اللوجو كيري تربيو سو شاجين كيسي صالح ابن مفلح له كوري كتاب كيس الآداب الشرعية كاسودتك القرآن يدعو إني وجدت في كيري الإمام أحمد رحمه الله تعالى مركادين عمر كلا جا قرناس تارو قرآن يدعى تراني كو قرآني صح نقرنيسه لكلا قرآن كواحد نقرنسا لغو قرآن سوري قال لك قال أفكي عن ظاهر هيني إنه حمبار سنادر أما إلما يربى إن الله حروان حرمدي سيو حق سان قرن هاي وح كلا كنا لا تقف كقلب جيس إنه كت علقة أميد قرناس تا كلا على هذا ونقطة ودت كقار كود هدي ويان كقعده أما يقولي كسو إلا بان بحر كودوكا وهي مودان بلاين كودا عيسو دي بلاي حجاب يمقعي اللو قب حيادتك انت وحلو دو دوبي بلاين إلهي بحجابي كرا سبحانه وتعالى إلهي مرد مقان قلان ورقاد لقو قرقري بلاي حجابي ميسو وفكو وينو إلهي سبحانه وتعالى بلاين كم مقان قلان دو دوني بلاين كحجاب انتو لكن وراقي قرناس إيا هرق حول لقاتر يا حيواني وحاينو كوري قمها ان تكلا راعي سوحي نقونيسا قرنا ساه ددك قرا وي اسكو جيران اركود قران بي كو قران يي دعوين قرنا وحبا كلي كو قران قرناس خديق ميدانا ود اركسا خديق كبوخان ميد وحا كو قران مغاعيه غريب او لياب له مغاعيدنا اينو نقانه اينو او برانه ان هين ود سونا سملاو مغاعيه قار بدن انو وان فرفره وان ايغه قار قران كو قران بان اركاي قارنا وحيابا كلا كو قران قالوا حقوقنا حروف مقطعة وهذا مودين حروف جوجان ألف ألف باء باء جيم جيم وهذا مودين لامبرة تذكر قرية يتشين كي يشيا الدين تاي وشقيستان كل حيران مركمان تما بك على صار كرنبا قرداس تقرأن كقرية يتوح كلا كقرية وإذا ددي قرية بيسكو شيرة هذا الدوران يسكو ضرية ننوي حيري ودين تاي أبا هي ننتي نبا وحاكو الصبيبا نقو قرايو ويكبوك سدان ما هذا شيء كبرالي هي وركو تيري كتيرا حقيقة تيرتاري دي كور ربيوي مركام ما تاسينو لها دادك حدا قداسا حدا كوا نوعا سبا كتير عايد الله وقو قرايو دادك إلهي بوكس شكر رادي رياني والله أعلم بارك الله فيك وأحسن الله إليك شيخ سائل كان وحاوله وحاد كوار انتا حكم كايالان سو سلاة دلقو تكادو دارك او كسوورين يهي عالان كا انجريس كو علامة دي معطب كو كيالو اما بصور راي كيالان افيدونا بارك الله فيكم سلاة دقفكو مركو تكاريو الهي سبحانه وتعالى هوري استاقية وحا مركا اساقا مشقولين كرا اما دادك كدن بايه كدبت تكاريو مشقولين كرا اما هنو غدا صور وحنول اما صور كلاه أما على مظفر بدن وين وقفك سكيل عليه رسولك عليه الصلاة والسلام سجايد دي أما مرادي ليليد كلهيد أبو جهم منك لورن شري أولها مركو دونين وكنت كده على مده دا واركي رسولك وحوري إجا قاد إجاك حيا تيدي هوري كان خشوع دو رسولك عليه الصلاة والسلام إلى شني إنها ألهتني عن صلاتي آنفا وحي كل واتين صلاة دي إجا مشغول
كما مشغول الرسول كلا كوي كل واتب الرسول عليه الصلاة والسلام النجم حاد النجم حاد ما لا يرسل مريا هدي كوي الله صور وحنول قف أما حيوان حلاشود وما بنانا كتاب كان إن شاء الله آداب تيو أخلاق ده قف كمسلم كأكو رمينا مثلا سوي نووي من دون وين وصل صعده ومن باب اقتناء الصور بين غانس قف كينو صور ردي رقضي صور كيلا رقضي على ما بنانا صور كوحة نفط له ورسولك عليه الصلاة والسلام وحد تلمع قف كصور جوريجي صديقته نقدا إن لو جوع قابا يا ملائكة خير كنا نجوريجي سوقلين لا تدخل الملائكة بيتا فيه كلب ولا صورة ملائكة مجش جوري أي وتشوجو أما بس وحويان صور وياله قف كسلادي سمان صحي صا قف كنت كذي مرة صور له سلادي سوى عن صحي صا لكن لا شك دم بيجا نوع عاسة وقلي سوى سلادي كتيرة إن أشركي صلاة أوكيري لا ونقصامني صليب كوام عتبك وكي عبودان نصارده يعبدونه ويعبودان معبود كده وأنا أرسدي سبا بين أبور كيمي وإن قاب كاود لقي يا نبي عيسى الله دلدلي أي أرن كانوا كسوة شيدا أرن تنوع عسنين وعقيدة خلدا وإن نقوى دين مسلمين تنوع حنا مسنة هاي والله إن أبو القرآن كي نقول شيئا نبي عيسى لا دليل وما قتلوا وما صلبوا من أي دليل من أي دليل وصدنا إليه نبي عيسى والود الدليل الصليب كوي له متر تما أبو الله سبحانه وتعالى وبين تدوي رسول كان عليه الصلاة والسلام في أمري صليب كائن لبابيه ملك استول وعركه وعائشة واحد تجلس بخاري وريي أمر النبي عليه الصلاة والسلام بنقض الصليب رسول كوي عامر كوب حيي الصليب كمعتب كا إلا بابيو لبربريو نبي عيسى برابور كاي كسميين مركو سود دغو إلا مو ديمانه إلا يبر رفعيو كرو قاداي وانو سود دغي دورا ومد نبي محمد بو كميد نوقن دونا شريعه نبي محمد بانو كو هوغامين دونا ودي نبي عيسى نغا عداودي نغا مدخايسو ورسول رسول شي الهي كميدا وين روميسن واليمان بالرسل كاركان الايمان كي نوغو جيرو سو غليه لكن وحنا مسنا هايون شريعة دي لهاي السجع وكسود دتيجي إلا نصخي أولوجو بدلي شريعة لي محمد وقفنا أنا وبنانين إنه الدين كديكت أما إلهي كعابده وما أنت مسلمين توا الخلدة توس وقالوا ولا ما أورانا يقفك عرورتي دول كقالة اللي جي سيد الضد فرب بدلوا حقوقالي أي شيئين دين تسلام كبر حبعد كومات رادية كريستان نقدا سكالون بالوقع عليه سيا حالوجوني وحالوجو أورانا يا توراد هي إنجيل هي زبور هي فرقان ودين تن إسلام كهابا سو إلهي مسود دشي إلهي مسود دشي دم حد ديما إلهي وكلا يحنسه توراد سما دين تي نبي موسى إنجيلنا سما دين تي نبي عيسى زبورنا دين تي نبي داود سما إسلام كنا سو دين تي نبي محمد ماها سو دم أن تود أنبياء الرسول إلهي سو درم حد وكلا يحنسه والله سو دم حن وكلا يحنيا قار هل كان هرجيس الله كاني وأحبارش الله كاني وقرآن كي الله دقي وحي لسه استاجين ورني وحنا وضنا دين مسلمين تناي وخلا حين النبي ذي له كلا حرب يدي ما إله وسود شيء سنب كيردت كلا قال سير صلا درك لا وما كلا حنا إنه عليه الرسول كان صادري يا رسول إنك دبيين صادري رسول كهرونا الرومي يجري dadkii ki rasul kandem be uso gari demman todne kuwa chibi rasul ka kandem beyeni ra'an. O shari'ada ilahi ku sodda chiyye ilahi ku aabudan. Earintu maa qabiyaladi ya kalaya hasha iya kanna wanu dinna kanna wanu yella. Wain sida adaka muslimin ta yuha wayaan arinta siya yu fahaman. Marka mariyaha salib ku uku yal. Iyo meyalaha kaluku naqshaday sayya hayba. Muslimin tuwane ku harra godan maa hai wayni ladda gaalaman waay masahan. والله أعلم بارك الله فيك وأحسن الله إليك شيخ سائل كان وحا وليعي إنك ير أما إلما يرهدي وصور رشو يسوغ ومختونه قدا ديب من لو قدا يا أفيدونا بارك الله فيك إنتي لغا تشري لها هدي كما قنت هاي وحالة تشري يو تشريست مقصودك ماهين إلا تشرون ولغا دي تيو لحنو تيو مقصودك وحوها عد كاديرات كاها كاديدة هي النجاسة ده يكوهس أورو رئيسة ماشة إلا جسارة. مركب مقصود كي يسقى حاصلة بقى.
jeedada arintan looga socday haduu ilmuhu dhasho meelo kale oo dee jirkiisa ka mid a sabab loo jarjaraa ma jirto waxaase culimmada qaarkood ay yidhaahdaan waxaa fiican in middidii layska dulmariyo iyadoo waxba aan laga jarin xajka waxay yidhahdaan qofku haddii uu yahay qof alla u xiiro timaba aan lahayno timaba aanay ka soo bixin saxaabadana way ka sugnaatay taasie waa inuu dulmariyo uun middidii makiinaddii waa inuu dulmariyo uun madaxiisa oo dee xiirista waxyaabaha ka dhalaya waxaa ka mid a in la isticmaalo dee sakiinta middidaasi oo madaxiina la dulmariyo marka waxa la jara haddii la waayey shaqada inteedaa kale in laga taga maaha waa in la sameeyo marka saxaabadana taas way ka sugnaatay marka tanna saasoo kale waa la odhan karaa makiinaddii in layska dulmariyo laakiin wixii laga jari lahaa hadduu ka go-an yahay waa inaan meelo kaleo jirkiisa ka mid aan la goyn wallahu aclam baaraka allahu fiik waaxsana allahu ileyk sheekh saa'ilkani waxa uu leeyahay waxaad ka warantaa ma soo aroortay axaadiista tilmaamaysa in rabadaanta loo qaybiyo saddex qaybood tobanka hore oo naxariisa iyo tobanka dambe oo dembi dhaafa tobanka dhexe oo dembi dhaaf iyo tobanka dambe oo naar iska xorayna baaraka allahu fiikum xadiidka macnaha noocaasa tilmaamaya waa xadiid daciif weliba daciif jiddan culimmada qaarkoodna yidhaha waa mawduucba macnaa waa xadiid samays oo la dejiyeyba macnihiisuna wuxuu khilaafsan yahay axaadiid fara badan oo saxiixa habeen kasta rasuulku wuxuu sheegay anna lilaahi cutaqa fi shahr ramadaan wadalika fi kulli layla ilaahay subxaana wa tacaala bisha ramadaan inuu dad naarta ka xoreeyo oo arintaasina habeen walba ay dhacdo habeen waloo bisha ramadaan ka mid a habeenka koowaad ilaa habeenka u dambeeya xadiidkana wuxuu tilmaamayaa inay qayb toban habeenuun ay yihiin cidqun min annaar toban kalena aanay ahayn marka raxmadda ilaahay subxaana wa tacala habeen walba waa soo degaysaa bisha ramadaan ka mid a habeen walba ilaahay dad buu dembi dhaafaya habeen walba ilaahay dad buu naarta ka xoraynaya fadliga ilaahayna in la ciidhiidhiyo xadiidta daciifka lagu lugo-o oo la idhaahdo tobankaasi naar ka xorayni ma jirto dembi dhaafna ma jira waa raxmaduun tobankaana waa makfira uuna raxmadini ma jirto naar ka xoraynina ma jirto tobankaana waa naar ka xorayn uune dembi dhaafna ma jiro raxmadina ma jirto waa khalad weyn wadaadada idaacadaha ka sheegaya intaasoo jeer baan maqlaa ramadaan kastana waan maqlaa wadaada ku celcelinayo idaacadaha ka sheegaya idaacadaheennan ka sheegaya dadkiina way dhegaysanayaan oo wixii wax culimmadda ay ka maqlin weyaan way guntanayaan waajib waxaa ku ah qofka dadka diin u sheegaya waxa uu sheegayaa inuu yahay wuxuu hubo hadduu xadiid sheegaya horta waa inuu iska soo hubsado ila xadiidu xadiid saxiixa iyo daciifba way leedahay waa inuu iska soo hubsado xadiidkani horta mayay xadiid nabiga war nabiga calayhi salaatu wasalaam ka sugnaaday haddii kale xadiid daciifka iyo mawduuca uu faafiyo dadka caqiidadoodu wax yeelayaa caqiido aan jirin oo xadiis daciifa loo deliishaday aamini doonaan cibaadaad aan sugnayn oo xadiis daciifi tilmaantay bay ku cibaadaysan doonaan wax ilaahay aanu ka xaaraantimayn oo xadiis daciifi diidayo ayaa ay iska xaaraantimayn doonaan raad xun bay xadiida daciifkii ku leedahay dadka muslimiinta diintooda iyo noloshoodaba marka waajibku wuxuu yahay qofka minbar soo istaagaya idaacad ama tv ama minbar masjid ama darsi dhigaya xadiidka in uu sheegayo inuu iska hubsado inuu sugan yahay iyo in kale waana xadiid arrinkiisu iskaba cad yahay oo culimmadu ay caddeeyeen kutubtoo dhan iskaga wada qoranba marka ilaa maanta inay sheegistiisu socoto weliba dad cilmigii lagu tirinayo marka la sheegayo la odhanayo culimmadii waaweyneyda somalilan inay la soo hor fadhiistaan dadku ay u sheegaan khalad weyn weeye wallahu aclam.